La concentration, c'est tout simplement, pour l'Union européenne, c'est le fait de regrouper plusieurs entreprises. Une entreprise A, plus une entreprise B, plus une entreprise C. Lorsqu'on les regroupe sur un marché, lorsqu'on les regroupe sur un marché, elles prennent plus d'importance que les autres entreprises qui vont être là. Bonjour, bienvenue à EFV Management. EFV, c'est un centre qui est leader en formation des délégués médicaux. Et de ce fait, on a développé dernièrement un diplôme de délégation médicale pour les bacheliers. Et c'est un diplôme qui va être développé pour les bacheliers en termes de 2 années universitaires pour toutes les sections, c'est-à-dire pas spécialement pour les scientifiques. Il va permettre pour nos lauréats de faire le métier d'une manière plus approfondie et d'avoir plus de compétences via nos consultants. Dans un groupe, qu'est-ce que ça va donner? Ça va donner 5 et 5, ça fait 10. 2 et 3 et 4, ça fait 7. Ça veut faire théoriquement 70% du marché. D'accord? Là, par exemple, pour 2 entreprises ou 3 entreprises qui vont purement et simplement avoir des moyens de très grands moyens pour aller évoluer sur un marché où il y a des dizaines, des vingtaines, je dirais même des centaines d'autres entreprises qui n'auront pas la même force commerciale. في اطار النجاح ديالنا الحمد لله ديفلوبينا واحد لو ديبلوم ديال ديليغي ميديكال تكنيسيان سيتادير اون 2 années universitaires. هذا الدبلوم تيخول التلميذ اللي غياخذ الباك ان شاء الله تعالى يقرا 2 سنين كاملتين هذا الميدان ديال المندوب الطبي اللي فيه واحد لو بوزوان في المارشي في ميدان الشغل. دونك الطالب ولا التلميذ يقدر يقرا عندنا 100% يعني في الاسبوع هذا المندوب الطبي، ولا يقدر يدير الجامعه ويدير الفورماسيون ديالنا المندوب الطبي لمده 2 سنين. الهدف ديال هذه الفورماسيون هو التشغيل، يعني الطالب ملي تيقرا عارف انه غيقرا عامين واحد المهنه اللي مطلوبه في ميدان الشغل، وغيقرا عند الاطر ديالنا اللي الحمد لله اكفاء في مجموعه من الميادين، سواء في الماركتينغ ولا في السافوار ميديكال ولا فارماسيوتيك ولا تو سكي ليي على بارتي ديليغاسيون ميديكال. بالنسبه للشعب اللي تنبغيو، يعني ما كاينش شعبه خاصه يعني تكون هي سيانتيفيك، تقدر تكون سيانتيفيك ايكونوميك ولا ميم ليتيرير. اهم حاجه عندنا هو ان التلميذ يكون باغي يدير هذا الميدان التجاري والطبي ولا الشبه الطبي، باش التلميذ لمده عامين غنعطيوه لو ماكسيموم ديالنا باش يقدر ينجح في هذا الميدان ان شاء الله تعالى. والحمد لله اف في معروفه عند مجموعه من المختبرات لي لابوغاتوار ولا الشركات اللي في هذا الدومين، وتيشكروا لي بروفيل ديالنا، وان شاء الله بغينا نكونوا فاتحه خير على الدراري في هذا الميدان، الدراري اللي عندهم الباك. Et sur le marché. Je m'appelle Ouedrassi Tili Tarek, je suis consultant expert en marketing et au management. Alors je collabore avec EFV Management, ça fait plus de 5 ans. Alors pourquoi j'ai choisi EFV Management? Parce que c'est une école de formation qui est spécialisée dans le domaine du marketing, de la délégation médicale, etc. Et c'est une référence dans ce domaine. Alors, et il ne faut pas oublier qu'il a déjà une ancienneté de plus de 13 ans. Alors, les cibles, c'est-à-dire la catégorie des cibles, c'est des étudiants Bac plus 2 ou bien Bac plus 1, etc. Je m'appelle Serine Bakayao, je suis d'origine sénégalaise. Donc voilà, aujourd'hui, j'ai choisi EFV en qualité de diplôme donc, et aussi en qualité d'enseignement. Donc là, je peux dire qu'aujourd'hui, ils sont parmi les meilleurs au Maroc. Et pourquoi pas au niveau international. Donc là, je remercie tout le monde, toute l'équipe,
le directeur, les professeurs et mes collègues aussi qui sont là. Et là, nous sommes une équipe et nous sommes une famille. Et j'encourage aussi mes compatriotes qui sont là de venir EFV. En tout cas, c'est une bonne école. بالنسبه للطلبه اللي عندهم ان باك بلس 2 يقدروا يديروا ان ديبلوم دو délégué médical, une année universitaire, une licence professionnelle avec nos consultants. هذا الدبلوم سي ان ديبلوم كما قلت لكم ان ديبلوم فرونسي اللي تيخول الطالب باش ينجح ان شاء الله في هذا الميدان ويقدر يديروا يا اما لو جو ولا لو سوار ولا لو ويكاند. بالنسبه للطلبه اللي بغاو يقراو اون فورماسيون اكسيليري راه كما العاده عندنا اون فورماسيون دو 4 mois avec l'opportunité de stage et de recrutement chez nos partenaires. Je m'appelle Myriam Iddani, دخلت l'école EFV suite à une recommandation d'une amie et j'ai beaucoup aimé le domaine, la vérité, donc j'espère نمشي فيه بعيد إن شاء الله. معكم سميتي عبد العليم منصف كنقرا في EFV. شفت EFV sur Facebook وانستغرام وجيت سولت عليها وصراحه فورماسيون زوينه ودراسه مستوى. À 70%. Nous, on est là à 30%. Oui ou non? Et pourtant, on est plus nombreux que vous. Oui ou non? Donc, théoriquement, on est plus petit. C'est une petite entreprise. C'est une petite entreprise. C'est une petite entreprise. Je suis une petite entreprise. Quel est le danger? Le danger, c'est qu'on n'aura pas les moyens de vous concurrencer sur le marché. الوغ الميزه ديال اف في مانجمنت انها كاينه في مجموعه من المدن كما عارفين والاهم حاجه ان مع هذه الجائحه اللي كانت مرت في بلادنا او اف في ما تخلاش عن الطلبه ديالها في اي مدينه حيت قرينا اونلاين في ديك الوقيته ملي كان ما عندناش الحق نقريو في البريزونسيال يعني بالحضور ومن بعد ملي رجع عطاونا الحق في الحضوري الحمد لله الطلبه ديالنا بقاو في اطار احترام قواعد التباعد وفي اطار احترام تو سكي سيستم ايجيان والحمد لله درنا افواج اللي دابا في هذا الوقت الراهن كاين مجموعه من لي لابوراتوار اللي دابا خدامين والحمد لله تيشكروا يعني ان ما تخليناش عليهم في وقت ان كانت يمكن لنا ما نديروش لهم لا فورماسيون حنا درنا لا فورماسيون عن بعد والحمد لله دابا هذه الفورماسيون عن بعد عطات النجاح ديالها وبقينا الحمد لله تنديفلوبيوها ودرنا اون فورم دو فورماسيون سو فورم دونيفرسيتي سكون ابل يونيفرسيتي فيرتوال باش نخليو اللي يمكن ليه يحضر واللي عنده مثلا اون كونترانت عايش في مدينه بعيده من غير المدن اللي حنا كاينين فيها راه تيدير لا فورماسيون عندنا. تنتمنى النجاح لجميع التلاميذ ديالنا في البكالوريا وان شاء الله ربي ما يخيبهمش على لي زيفور اللي داروا هذا العام سورتو كانت لا فورماسيون هذا العام بالنسبه لهم في اطار هذه الجائحه وان شاء الله يدوزوا الامتحانات في ان شاء الله بنجاح وحنا راه الاشاره ديالهم بين عندهم تساؤلات راه غيلقاو لو سيت وغيلقاو الانترنت ديالنا يلقاو السيت انترنت ويلقاو الهاتف ديالنا باش يعطيونا التساؤلات. بالنسبه للناس اللي خداو البكالوريا السنوات الفائته يقدروا يتصلوا بنا يقدروا يلتحقوا بنا ما عندنا حتى ادنى مشكل وان شاء الله نلبيو لهم رغباتهم في لا فورماسيون وحتى الا بغاو ان شاء الله يدخلوا في اطار هذا العام بعد العامين اللي قلنا ديال لا فورماسيون راه ممكن باذن الله. والطلبه اللي عندهم الطلبه الجامعيين ولا شبه جامعيين في دي زيكول بغاو حتى يقراو هذا الميدان من التربيه مرحبا بهم. كما قلت لكم لا فورماسيون تنديروها بمجموعه من المدن وما يدخلوا لو سيت انترنت vous allez découvrir tous les détails de EFV Management. Je vous souhaite beaucoup de succès et très bon courage. قبل ما تخرجوا ما تنساوش تابوناو في لاشين يوتيوب وتبارطاجيو لا فيديو مع صحابكم ومواقع التواصل الاجتماعي. ما تنساوش ديروا جيم وتضغطوا على الجرس باش يوصلكم جديد ديالنا.